منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. جنهن جو انتظار هئو، جنهن جو انتظار هو سا ذات اچڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. جنهن جو انتظار هو سا ذات اچڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. منهنجي محبوب جي تشريف پري کان پڌري. هاڻي ٻڌو، جڏهن محبوب ڪريم محفل ۾ اچي وڃن، پري کان سڃاڻينداسين. لفظ ٻڌجو، ٻڌڻ جي موڊ ۾ آهيو نه لفظ ٻڌو. هاڻي سائين صابر سائين تان نظر ڪيان ٿو، لفظ ٿورو غور ڪري ٻڌجو منهنجو. جيڪڏهن شعر جيڪڏهن ضايع ٿي ويو ته پوء مان هتان ويندس ته چوندم يار موري يارن منهنجو شعر جيڪو آهي نه قدر نه ڪيو. هاڻي ٻڌو، جڏهن محبوب سائين اچي ويندا نه، جيئن مثلا مهمان اچي ويا، مان اچي ويم، سائين صابر اچي ويو، سائين اميد لنڊ صاحب اچي ويو، هيڏانهن شاهد اچي ويو، پري کان ڏسون پيا يار شاهد آيو، يار سائين اميد لنڊ صاحب اچي ويو آهي، يار احتشام به اچي ويو آهي. هاڻي ٻڌو، منهنجي محبوب جي تشريف پري کان پڌري، مان سڃاڻان ٿو صفا لوڏ سڄڻ واري، مان سڃاڻان ٿو صفا لوڏ سڄڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ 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 واري آ. سائين اميد علي جب سي تو ني مجهي ديوانا بنا رکا هي، جب سي تو ني، جب سي تو ني مجهي ديوانا بنا رکا هي، جب سي تو ني مجهي ديوانا بنا رکا هي. ميسر صاحب ته لکي ڇڏيو، منهنجي ڪکڙن تي حضور جي آمد ٿي وئي آهي. ها سائين، جنهن جو انتظار هو سا ذات اچي وئي آهي. جيڪڏهن ذات اچي وئي پوء محبوب کي ڏسن پيا چون پيا. جب سي تو ني مجهي ديوانا بنا رکا هي، جب سي تو ني مجهي ديوانا بنا رکا هي، جب سي تو ني، جب سي تو ني مجهي ديوانا بنا رکا هي. چئو سبحان الله.